لله والصلاة والسلام على رسول الله سيدنا ونبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه. وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة أولئك هم الكفرة الفجرة. درس دوم در موضوع قیامت۔ پیسری درس ءَ ما شما ونت کہ آ انسانانی کہ قیامت ءِ منکراں، آیاں بہ وتی خلقت ءَ بچاراں، بچاراں کہ ما آیاں چہ چی اڈ کتگاں و ہمے پیم بچاراں کہ مئے قدرت، رب العالمین فرماشگاں کہ مئے قدرت، ما اے خبر ءَ ہستیں کہ ما چہ سبزیں درخت چہ آس پیداگ کنیں۔ اللہ تبارک و تعالی انسانان گوشی کہ شما بچاری کہ ما شمارا چہ یک قطرے آپا اڈ کتہ و بچاریت کہ ما چہ سبزیں درخت چہ پہ شما آس اڈ کتہ کہ شما وتی ورگان گرادیت و آس روشن کنیت۔ اے آیتانی کہ ہنی تلاوت بیتن، تہ ما اے آیتانی تہا اللہ تبارک و تعالی قیامت ہما پیم کہ ہا، ہما پیم کہ قیامت پیش کیت، حساب کن قیامت اصلی حالت پہ ما پیش داری۔ گویا کہ قیامت یک کلیپی، قیامت یک مزنی حالتی کہ ودا پیش کیت، چنائیا رب العالمین پہ ما چیزانی بیان کن کہ اگر مردم شان پہ دقت و شری بوانی تو گوش داری تو بچاری، زانت کہ قیامت چطوری خطرناکیں روچی۔ رب العالمین فرمائش کن، فإذا جاءت الصاخة، وقتی کہ بیت قیامت۔ صاخہ بمعنی ہما ترندیں توار کہ گوشاں کر کن۔ ہنچیں ترندیں توارے، قیامت توار ہما سورے کہ قیامت دمگ بی، ہنچیں ترندیں توارے کہ آئی ہنچ نزدیکی کہ گوشانی پردیاں بدرے۔ ترند ترندیں توارے۔ فإذا جاءت الصاخة، وقتی کہ قیامت روچ کیت، ہما روچ کہ آیا توارے ہے، ہنچی ہولناکیں، ترسناکیں توارے کہ نزدیک کہ گوشانی پردیاں بدرے تو کرش بکن۔ آ روچ چی بی؟ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ۔ آ روچا مردم چہ وتی براتا فراری بی۔ برات کہ پتے گو مات چک کہ مردم دوستی بی و لوٹی کہ وتی براتا پہ چم بگندی، گناہی ملاقات کن، نند و پادا بکن، چہ وتی براتا فراری بی، براتا تحویل نگری۔ و امہ و ابیہ، و چہ وتی پتا و ماتا ہم، مات و پتا ہم تیگا اگہ بگندی، تحویلش نگری۔ و صاحبتہ و بنیہ، و گو وتی لوگیا، گو وتی لوگ بانکا، و گو وتی چوکاں ہم زہر بی۔ چطور زہر بی؟ بمعنی اشی کہ گیش وت نبی، گرفتار بی۔ لکل امرئ منهم یومئذ شأن یغنیہ، ہر مردمی آ روچ یا ہنچی حالتی تہا ہستے، ہنچی حالتی کہ آئی حالت آیا اجازہ نہ دن کہ آئی دیگری وہما بکن۔ وتی نفس فکر کن تو بس، دی کار گو کسی کاری نیست۔ عکرمہ یکی چہ عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما شاگردان فرمائش کن، مردین قیامت روچا گو وتی جنین ملاقات کن، جست کن منی جنین آدم، من پہ تو چطوری مردمی بیتگوں؟ من چطوری مردینی لوگ واجہی پہ تو بیتگوں؟ آ گوشی کہ تو سکی شریں لوگ واجہی بیتگوں۔ دتونت آئی نیکیاں بیان کن، تو چی مردمی بیتہ، تو منی خدمت کتہ، تو منا حفاظت کتہ، خلاصہ باز آ وتی مردین تعریف کن۔ نی مردین گوشی کہ منا درخواستی ہے۔ مروچی قیامت روچ من پریشان و ناراحت ہوں، تئی کرا نیکی ہستی، یک ذرہ نیکی منا بدے کہ بلکہ پہ ہما خاطر ہمیں تئی نیکی کہ تو منی تحویل دے، من نجات حاصل کنم۔ گوشی تئی سوال کمی سوالی، تو چہ من مزنیں چیزے نہ لوٹے، کموکی چیزے لوٹے، بلے منا مروچی اے ہبر طاقت و قدرت نی، من وت ترسی، من وت ترسی کہ بلکہ من وت کم بیارم۔ من نتونم۔ تو سکی شریں مردینی بیتگے پہ من، بلے من ترا ہچی دات نکنم۔ مروچی دگہ روچ نہ، مروچی من ہچی دات نکنم۔ یکی می بی پشتا مان دم۔ شخصی دیگه وتی چوکا ملاقات کن۔ عکرمہ قول ادامہ ہا۔ عکرمہ گوشی، یہ شخصی دیگه وتی چوکا ملاقات کن۔ گوشی، من چوک، من پہ تو چطوری پتی بیتگو؟ گوشی، بابا تو سکی شریں مردمی بیتگ۔ تو منی خدمت کتہ، سارتی، گرمی، پریشانی، ناراحتی، مریضی، تو پہکی منی غم متی سرا بیتگن۔ تو چنکہ باز زحمت کشتہ پہ من، تو سکی شریں بابایی بیتگ پہ من۔ گوشت، بابا، من بہ اندازہ یک ذرہ نیکی مروچی غرض، نیاز و ہستی، محتاج و پہ یک کموکی نیکی تو یا نیکی منا بدے کہ مروچی، بلکہ من بخاطر ہمیں نیکی نجات پیدا بکنم۔ گوشی، بابا، اے ہبر گونڈیں چیزے تو چہ منی لوٹے، آسانی چیزے تو چہ منی لوٹے، بلے من دات نکنم کہ من مروچی وت ترسی تو، من وت ترسی و تحویل نگرفت۔ ہر کس چہ آ روچا گیش وت نبی۔ آ روچا ہر کس گیش وت نبی۔ آت گیشی آئی فکر نکن، آشی فکر نکن۔ قرآن فرمائش کن، یوم یفر المرء من اخیہ، آ روچا مردم چہ وتی برات جہی پہ سرا وت، و امہ و ابیہ، و چہ وتی پت و مات ہم پہ سرا وت جہی۔ جست کن پچی؟ گوشی کہ نہ، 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 ما وادی آپ کنم۔ شی چہ من چیزی ملوٹی، یا ما چو مبی کہ شی منی پت بیتہ، منی برات بیتہ، منی قوم خویش بیتہ، یا برو، اشی بدی منا مجنہ، منش مدیاں۔ من گرفتار مبوں گوں ہمشیا۔ گوشتی چوکہ؟ نہ۔ ہچ کس، ہچ کس تحویل نگری۔ ہما جنی آدم کہ دنیا مردم بخاطر چک و جنینا چنکہ بلا و مصیبت ما وتی سرا دور دن، چنکہ زحمت کشی کہ من چون ڈینگاں وتی چک و جنینا بدم۔ وتی جندا ما خطرناک ترین جاہاں دور دن۔ شانی کہ گازائل برن، قاچاق برن۔ ہر روچ من تیرانی دپا وت دیم، بخاطر کئے؟ ہمیں جن چوکا۔ بلے قیامتا ہمیں جن چوک ہم تحویل نگرن۔ ہما چوکے کہ ہم بخاطر وتی پتا ہم زحمت بکشی، پت و ماتا وتی گا راحت بکن و دنیا ہر پیمی زحمت کشی، قیامتا آ جن چوک ہم تحویل نگرن و آ پت و مات ہم تحویل نگرن۔ باید این کہ مردم قیامت بکن، قیامت فکر بکن۔ نی رب العالمین فرمائش کن، مردم چہ وتی براتا، چہ پتا، چہ ماتا، وتی لوگیا، وتی چوکاں فراری بی اصلا۔ ہچ تحویل نگیری ہچ کسا۔ لکل امرئ منهم یومئذ شأن یغنیہ۔ ہر مردمی آ روچا یک ہنچوشی حالتی ہا کہ آدگر وہم نبی، گیش وت نبی۔ نی مردم دو قسم قیامت روچا۔ قیامت مردم دو قسم گہ بنت۔ وجوہ یومئذ مسفرہ، لہتی چہرہ و دیم آ روچا روشن انت، خوشحال انت، ضاحکۃ مستبشرہ، کندگا انت، خوش انت۔ دیمش روشنا انت، خوشحال انت، کندگا انت، ہنچو درخشان انت دیمش، چہ خوشیا نیکیش، اعمال صالحش ہستیں۔ عرش سایگی چیرا نشتگاں۔ خیال نہ من چوکی بیتہ کہ آ چوک بنی آنی کجا کجا نہ، اصلاً ما وتی خوشیاں انکہ غرق ایں، ما وتی خوشیاں انکہ خوشحال ایں کہ اصلاً دگر وہمہ نہ کپی۔ خوش۔ آ نیکیانی کہ آئی کتگاں، اللہ تبارک و تعالی قبول کتگاں و اودا آئی من بہترین صندلیانی سرا نشتہ، حوض کوثر آپ وا و رب رضا آئی اعلان بیتہ، اعمال نامہ بہ دست راست رستہ، شریں شوکیں سارتیں سایگا نشتہ۔ کیف کن۔ و ہما نہ کہ پی نہ چوک ہے، نہ جنین ہے، نہ یدگر ہے۔ منتظر ہے کہ ساعت پر ساعت آئی رو پہ جنت ہے دیگہ، خلاص، تمام۔ آئی بلیت آمادہ ہے، سواری آمادہ ہے۔ کم کہ دیگہ دیر نہ کن کہ آئی رو بہ طرف جنت۔ و فرماش کن، ضاحکۃ مستبشرہ، کندوکا، کندن، خوشحالا، مستبشرۃ، خوشحالا۔ و وجوہ یومئذ علیہا غبرہ، دگہ لہتی مردمان دیم آ روچا تہار، پریشان، ناراحت۔ ووجوه یومئذ باسرة، ہمدگی صورت اللہ تبارک و تعالی۔ دیمش تہارا، گرفتارا، پریشانا، ناراحتا۔ ہنچان کہ آیانی دیما گوشکا گرد و خاک لگتا، غبار لگتا۔ ترهقها قترة، آیانی دیما گوشگا کہ سیاہی پوشتا۔ پلاس زانے، پلاس؟ گدام زانے؟ گدام کہ چہ میدا ہڈی کنہ، خیمہ قدیمی مش، گدامش گوشتگہ، سابقہ آئی دیما پلاسی لچینتہ، ہنچو سیاہ بی دیم، تھارے، ہنچو پریشانے، ناراحتے، گرفتارے کہ چمی دیمے کہ تو بگندے تو زانے کہ یہ مردم حال خراب۔ وجوه یومئذ علیها غبرة، لہتے مردمان دیم آ روچا غبار آلود با، سیاہ تر آیان دیم۔ اولئک هم الکفرة الفجرة، شہ ہما کافراں، فاجریں مردماں، ذلی مردماں، بدکار و گناہکاریں مردماں۔ شہ دیم ودا روشنا نبی، سایگش بہر نبی، نعمتش نرسی۔ نی مردم باید بزان کہ وتا چہ کتا گروہ بکن۔ چہ ہمایاں کہ شوکیں سایگان چیرا، شوکیں صندلیان سر نندن، عرش بہترین سایگا سالتینگا گوں نیکینا ہمراہ بنت و اللہ رضا و اللہ ملاقاتش نصیب بی، یا چہ ہمایان بی کہ گرفتار be. Be be عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا روایت کن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماش کو کہ شما قیامت روچا پدا دوبارہ چست کنگے بے ہما پیم کہ چہ دنیا آتکگے۔ جان درہا، شپادہا، حتی کہ ختنہ ہم نہ کتگے۔ مردینا ختنہ کنن، حتی ختنہ نہ بیتگن، یعنی سور نہ کتگن ہنگا۔ ہما پیما پدا۔ وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماش کو شما جان درہا بود قیامت درو پاد کائے، بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جست کو واجہ گڑا عورت ظاہر با مردمانی، جنین مردین درو جان درہا با، گڑا عورت ظاہر با۔ گڑا نامحرم، آ محرم، آ دگہ نامحرمان چارن رو۔ پریشان بی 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 کہ جان درہا مردم ودا چست بی، گڑا حالت چطور؟ واجہ فرماش کو کہ آ روچ عذاب، آ روچ سختی، آ روچ خطرناکی، چہ یہ خبر بالاتری کہ مردم فکر کن کہ من نامحرمی بچار۔ آئی من ساری یہ خبر نبی کہ من مروچی مردینی و جنینی بچارو یا جنینی فکر کن کہ من مردینی بچارو۔ کسی اما عورت ظاہرین، آئی عورت ظاہر، عورتان فکر نبی آئی۔ آ گیشور نیار کن۔ پدا نیکینا اللہ تبارک و تعالی لباس پوشائینی شوکیں و ہمشی کہ بارتش بہ عرش سایگ چیرا جاہش دن و بدکار ہما حالت مانند و گرفتاری و کم کم ہما گرمی تہا مبتلا بن۔ نی آ روچ قیامت روچے۔ باید کہ پہ قیامت مردم ایمان ببی۔ ایمان ارکان شش دانگہ۔ اولی رکنی ایمان بہ اللہ ہیں، دومی ایمان بہ فرشتگان ہیں، سیمی ایمان بہ کتابان آسمانی، چارمی ایمان بہ پیغمبران، پنچمی ایمان بہ قیامت روچا۔ ایمان بہ قیامت روچا۔ یکی چمش بہ ایمان مزنی ستون آنے۔ ایمان بہ قیامت محکم ببی۔ ہر کسی ایمان بہ قیامت محکم ببی، مضبوط ببی، آئی شرطی نیکی عمل انجام دن، وتی پادا شر ایر کن۔ بلے اگہ ایمان پہ قیامت نی، گڑا آئی سست بی مہ عملان تہا، مہ کارکرد تہا دچار مشکل بی۔ اے قیامت روچ، اے گرفتاریان روچ۔ باید کہ اے روچ فکر کنگ بی و پہ اے روچا سختی روتا مردم آمادہ بکن۔ اللہ من و شما را درسا پہ قیامت آمادہ بیگ توفیق نصیب بکن۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.